Bismillahirrahmanirrahim. This is the last lesson of Nurani Qaida. So, Jim Zabar, Za Zabar, Alif Mad, Hamza Do Zabar, Jim Zabar Ja, Za Alif Mad Zabar Za, Hamza Do Zabar An, Jaza An, Hamza Zabar Lam Jazam Mim Zabar لام کڑا زبر مد حمزہ زیر کاف زبر تا پیش حمزہ لام زبر المین زبر ما الما لام الف مد لام مد کڑا زبر لا حمزہ زیر ای الملائی کاف زبر کا تا پیش تو الملائکتو حمزہ نون زیر ان نون الف مد زبر نا انا حمزہ عین زبر اعطا یا زبر طی نون الف زبر نا اعطینا حمزہ زیر ای لام یا زبر لی نون الف مد زبر نا الینا حمزہ زیر ای یا الف زبر یا با زبر با ایابا حامیم پیش ہم ایابہم خا یا زبر خیرا یا دو زبر رن یا زبر یا خیرن یا را زبر را خیرن یرا ہا الٹا پیش ہو خیرن یرہو شین را زبر شر را یا زبر رن یا زبر یا شرن یا را زبر را شرن یرا ہا الٹا پیش ہو شرن یرہو میم یا زیر می قاف الف زبر قا تا الف دو زبر تا یا دو زبر تن یا و زبر یو می قا تن یو میم زبر ما می قا تن یوم فا زبر فا میم یا زبر می we will be skip noon and to connect meme with ya فا زبر فا میم یا زبر من یا عین زبر یا فمن یا میم لام زبر مل فمن یعمل یا و زبر یو میم زبر ما حمزہ زیر ای یوم ای ذال یا ذی ثال یا دو زیر ذی یا صاد زبر یص یوم اذین یص دال پیش دو یوم اذین یص دو رانون پیش رون نون الف زبر ناسین پیش سو رون ناسو میم را زیر مر را با زبر رب با زیر بی مر ربی کاب زبر کا مر ربی کا را زبر راسین و پیش سو رسولا میم دو پیش لم میم زیر می رسولم می نون لام زبر نل لام کڑا زبر لا حاضر ہی رسول من اللہ صاد پیش سو حا پیش حو فا میم دو زبر فم میم پیش مو صحو فم مو طا زبر طا زبر ہا صحو فم مطہرا را زبر را تا دو زبر تن صحو فم مطہراتن صاد فا زبر صف لام دو زبر فل لام الف زبر لا صف لا یا زبر یا تا زبر تا کاف لام زبر کل لام زبر لا یتکلا میم و پیش مو نون زبر نا یتکلمون قا پیش قو لام و پیش لو با یا دو پیش بن یا و زبر یو قلوب یو میم زبر ما حمزہ زیر ای قلوب یوم ای ذال و دو زیر ذم و الف زبر و قلوب یوم اذن و جیم زیر جی فا زبر فا تا دو پیشتن جفتن قلوب یوم اذن واجفتن حمزہ با زبر اب صاد الف زبر صا ابصار پیش رو ابصارو ها الف زبر ها ابصارها سین زیر سیرا الف زبر را جیم و دو زبر جون و ها زبر وه ها الف زبر ها سراجا وها جیم و دو زبر جن و زبر و سراجا وها جن و حمزہ نون زبر ال زالام زبر زل نون الف زبر نا انزلنا حمزہ کا زبر اک لام لام دو زبر لل اک لل لام میم زبر لم اک للم میم و دو زبر مو و زبر و اکللم و تا پیش تو حابا زیر حبا و پیش بو تو حبو نون لام زبر نل تو حبو نل میم الف زبر ما لام زبر لا تو حبو نل مالا حابا پیش حبا الف دو زبر بن حبن